دیوبند دی چادر والے، طٰہٰ دے تاج والے، یاسین دے سہرے والے، الم نشرح دے سینے والے۔ حضور ارشاد فرماندن، اڄ غور کر، لکھاں روپے بھر کے جا، خانہ کعبہ دا طواف، صفا مروہ، منیٰ، مزدلفہ، میدان عرفات دے وچ ساریاں مشکلاں سہہ کے جس ویلے واپس آسوں، پتہ نہیں حج قبول ہے کہ کوئی نہ، پر حضور ارشاد فرماندن، جیڑھا بندہ اپݨے اماں تے بابے دے چہرے نوں محبت بھری نگاہ دے نال ݙیہدے، ݙیکھݨا ایندا کم ہے، قبول شدہ حج دا ثواب گارنٹی میں آمنہ دا لال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ہک دفعہ نہیں، 1000 دفعہ ݙیکھ، 1000 حج دا ثواب۔ سبحان اللہ۔ اچا سبحان اللہ۔ پر یاد رکھیں میرا بھائی، اماں دے قدماں تلے جنت ہے تے باپ جنت دا بہترین دروازہ ہے۔ اڄ جیڑھا کجھ کریسوں نا نوجوان بھائیو، کل اوہو کجھ چیسوں۔ مولانا روم علیہ رحمت لکھدن کہ باپ گھر وچ موجود ہئی اور گھر والی نے آکھیا اپݨے خاوند نوں، اے ہݨ ٻڈھا ہو چکا ہے تے کھنگدا ہے، ساݙے کول ایندی کھنگ، کھانسی وی برداشت نہیں ہوندی۔ ایویں کر، اینوں بھاݨے وچ جیڑھا ڈنگراں والا کمرہ ہے نا، اوݙاں ہی چھوڑ۔ اے غیر ملکاں، ساݙے ملک وچ اولڈ ہاؤس بݨے پئے۔ مارکا اوݙاں ہی پچائی کرے۔ توجہ ہے؟ بے شک، بے شک۔ اچھا، او مجبور ہو کے انہیں اپݨے ابے نوں نال لے، ہک کمبل چائے۔ مولانا روم علیہ رحمت اڄ توں کئی سو سال پہلے لکھ ڳئے، بالکل سبحان، توجہ فرما۔ تے او بابے دا پوترا ہی نال ہے۔ جس ویلے جناب جانوراں والے بھاݨے دے وچ، کوٹھے دے وچ ڳئے، اس جناب جوان نے اپݨے باپ نوں آکھیا، ابا، اے تہاݙی چارپائی، اے کمرہ تہاݙا جانوراں والا، ڈنگراں والا، تساں اتھاں ہی سمݨے۔ کمبل جس ویلے ݙتس، پوترے نے، بچے نے کمبل لے کے پیر تلے رکھ کے اوندے ݙو ٹکڑے کر چھوڑن۔ باپ نے آکھیا، پتر، اے کے کیتا ای؟ ہکو ہی کمبل ہئی، تیرے ݙاݙے نوں میں ݙیوݨا، توں تے ݙو ٹکڑے کر چھوڑن۔ انہیں جیڑھا جواب ݙتا تے ابا، ݙو ٹکڑے اس واسطے کیتن، اے اڄ جیڑھا ادھا ٹکڑا ہے، تساں اپݨے باپ نوں ݙے رہے ہو، اے میں سنبھال کے رکھساں، اے تہاݙے کم آ جاسی، کل نوں میں وی تہانوں ݙے کے اتھائیں چھوڑ جاساں۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، جیویں اڄ کریسوں، اونویں چیسوں۔ بے شک۔ کبڑی ڳئے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ایݙے ݙیکھ لو، ایݙے ݙیکھ لو۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ ٹھیک ہے۔ صحیح معنی دے اندر حضور دی اتباع، اللہ تے اللہ دے پیارے رسول والے پاسے آؤں، دنیا چھوڑنی ہے۔ اور غور کر، قربان ونڄاں اللہ دے پیارے محبوب توں، کہ میں عرض کردا پیام، اماں تے بابا ݙوہاں دے نال نیکی کرنی ہے۔ اے لکھوا، یہ میرے ماں باپ کی دعا کا صلہ ہے۔ سبحان اللہ۔ اے تے سرعام بابے دی انسلٹ۔ بابا جیندا پئے، ابے دا ناں ہی کوئی نہیں۔ توجہ فرما، غور تے کر۔ اور حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ تے ڳل ہی مکا چھوڑی۔ آپ ارشاد فرماندن، ویر ویراں they very ہوندے تے ویر ویراں دیاں بانواں، ویر ویراں دیاں بانواں، باپ ہوندن تاج سراں دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ ہوندن تاج سراں دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ ہوندن۔ رب جانا ہے ویلا، بھائیاں آج محمد بخشا مک جانا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضور دا شہر مدینہ المنورہ۔ توجہ، توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ مدینے والے پاسے۔ سبحان اللہ۔ اپݨا ذہن دنیاوی دماغ، خیالات توں خالی دماغ کرݨے، کنیکشن مدینے نال جوڑ۔ ذرا منظر جناب، توجہ۔ حضور دا شہر مدینہ المنورہ، حضور اپݨی لخت جگر پاک طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف لے کے آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا اتنے میرے در نہیں رہتا ہوں، ذرا منہ میرے والے پاسے موڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر کنہاں ہستیاں دا ہو رہے۔ سبحان اللہ۔ اگر اساں پاک زہرا بتول تے مولا علی نوں سمجھ لوں نا، سبحان اللہ۔ تہاݙی توجہ ہوئی؟ میں کل ہی عرض کیتا کہ پاک خاتون جنت سلام اللہ علیہا جس ویلے آندی آن تے حضور اٹھی کے کھڑے ہو ڳئے تے اپݨی جا تے وی لیندے ہن۔ توجہ ہے؟ اچھا، لوگ اگر تھی کیا ہو گیا، کوئی ایسی بات نہیں۔ تے اے اگر بیٹی دوروں آوے، چلو ول تاں اے تے گھر ہی نال ہے، جتنی دفعہ بیٹی آوے سرکار اٹھی کے۔ سبحان اللہ۔ ذرا مقام شان سمجھ، توجہ فرما۔ تے علی او علی ہے کہ جنگ خندق، غزوہ خندق دے وچ حضور اپݨی دستار سر تے رکھی ہے۔ او جیندے سر تے دستار رسول اللہ دی ہووے۔ لوگ آہدن بیلنس کرو، بیلنس کیویں کروں؟ علی کون ہے؟ حضور فرماؤ، لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی۔ سبحان اللہ۔ فرمایا، علی دا جسم میرا جسم ہے، علی دا گوشت میرا گوشت ہے، علی دا خون میرا خون ہے۔ بیلنس کریندا ہو رہے۔ ذرا غور کر، توجہ فرما۔ اے علی و زہرا نوں تیں نہیں سمجھیا، سمجھݨا کہ توجہ فرما۔ غور کر، مسلمانوں میرے پیارے، جس دے سر تے سرکار دا، اساں حضور دی نعلین دی شان ہی نہیں بیان کر سکدے، تے حضور دی دستار دی شان۔ سبحان اللہ۔ اچا سبحان اللہ۔ حضور دی نعلین مبارک دی شان ہے۔ تے جیندے سر تے حضور دی دستار ہووے، ہائے، آپاں بیٹھے ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذرا غور تے کر، میں تھوڑا جہا ذکر کرنا چاہنا ہی گھرانے دا۔ غور تے کر مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، اور پاک زہرا بتول سلام اللہ علیہا عرض کردی، بابا، حسن حسین کافی دیر ہو چکی ہے، گھروں ٻاہر ڳئے، واپس نہیں آئے۔ ذرا پتہ تاں کراؤ۔ پتہ ہے سائیں نوں کتنی محبت ہے شہزادیاں دے نال، حسنین کریمین دے نال۔ توجہ فرما۔ کہیں غلام نوں حکم نہیں نے ݙتا، خود ٹر پئے تلاش واسطے، ڳولݨ واسطے۔ حضور خود ٹرے مدینہ پاک دی ڳلیاں دے وچ، ڳلیندیاں ڳلیندیاں اللہ دے پیارے محبوب خرامہ خرامہ ٹردے ونڄن۔ توجہ فرما، او اللہ دے پیارے محبوب جنہاں دیاں ٹرݨ دیاں قسماں خود پاک رب العالمین چاوے، لا اقسم بہذا البلد، لا اقسم بہذا البلد۔ حضور تلاش کریندیاں کریندیاں مدینہ شہر توں ٻاہر نکل ڳئے۔ ہک خالی میدان ہے، جیندے وچ ٻچے کھیݙدے پئے ہن۔ حسن تے حسین پاک انہاں ٻچیاں دے رلے کھیݙ رہے۔ کھیل رہے ہن۔ حضور نگاہ فرمائی اے، حسنین کریمین جو نظر آئے اور سائیں ݙٹھے ٻچیاں دے کٹھے کھیل رہے ہن۔ آپ ہک درخت دا اولا لے کے، اوٹ لے کے ٻہہ ڳئے۔ ہک صحابی رسول، او آہدن، میں وی حضور دے پچھوں ٹر پیاں۔ میں آکھیا، ݙیکھاں تاں سہی، سرکار کیڑھے پاسے جا رہے ہن۔ حضور جناب ہک درخت دا اولا لے کے ٻہہ ڳئے۔ جتنی دیر ٻچے کھیݙدے رہے، سرکار او درخت دا اولا لے کے ٻیٹھے رہے۔ ٻچے سارے کھیݙ کے جس ویلے چلے ڳئے، اس ویلے سائیں میدان خدمت دے وچ ڳئے، حسن پاک نوں چائے نے، سڄے موڈھے تے ٻلہائے نے، حسین پاک نوں چائے نے، کھٻے موڈھے تے ٻلہائے نے۔ حضور واپس آندے پئے نو، منظر کیسا پیارا ہوسی۔ نواسے دے نال محبت کتنی ہے۔ حضور خراما خراما آ رہے ہیں، اوہ صحابی رسول سامݨے آ ڳئے، عرض کردن، سوہݨیا، کالی کملی والیا، میرے ابا تے اماں تہاݙے قدماں توں قربان۔ اے تاں فرماؤ، میں سارا منظر ݙیہدا رہیا، تساں ڳئے ہو، تساں ݙٹھے ٻچے پئے کھیݙدے ہن، لیکن تساں جناب ہک درخت دا اولا لے کے ٻہہ ڳئے ہو۔ جس ویلے سارے ٻچے کھیݙ کے چلے ڳئے، تساں اس ویلے ڳئے ہو، حسن حسین پاک نوں چائے موڈھیاں تے واپس آ رہے ہو۔ ایندی وجہ کیا ہے؟ ذرا وضاحت نال فرماؤ۔ سبحان اللہ۔ تہاݙا سݨݨ دا نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا شان مصطفیٰ۔ زندہ۔ عظمت مصطفیٰ۔ زندہ۔ 10:15 ہو ڳئی ہے، سامان منگویسو۔ مینوں حکم آہی 10:15 دا، میرے تے کاوڑ کوئی نہ کرے۔ توجہ، مینوں پتہ میرے تے بندے کاوڑیندے ڈھیر ہے۔ جیڑھے کنڈ پچھوں کاوڑیندے، انہاں دا ہی پتہ لڳ ویندے۔ جی۔ اے نہ آکھائے جو پیر دی کنڈ پچھوں اساں گلہ کرے نے تے کاوڑیندے تے پیر نوں پتہ نہیں لڳدا۔ واہ، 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 واہ۔ میں ہر بندے دا پتہ، اے نہ آکھائے بھاویں 43 دا تے بھاویں 46 دا تے بھاویں 47 دا۔ توجہ فرمائے۔ غور کریسو۔ پتہ لڳدا ہے، لیکن تہاݙا حق بݨدا ہے، 26 سال جو ہو ڳئے بابے دی ڈیوٹی ݙیندا پیا۔ تہاݙا حق بݨدا ہے، تہاݙے جنازے جو پڑھیندے۔ توجہ فرمائے۔ اے سید منگواؤ تاں پتہ لڳے، حضور دی آل مفت جو مل ڳئی۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ تہانوں پتہ لڳیا سید دا قدر، توجہ فرما۔ میرے بھائی، میں کل وی عرض کیتا ہے، غور کراہے کہ روز محشر قیامت دے ݙینہہ اے نمازاں تے اعمالاں دا حساب ہو جاسی، لیکن حکم ہوسی اینوں روکو ذرا، پچھو ایندے دل وچ علی دی محبت وی ہے کہ کوئی نہ؟ اللہ، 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 سبحان اللہ، واہ، واہ۔ اگر علی دی محبت ہوسی تو جنت دا ٹکٹ ملسی۔ پر یاد رکھائے، جیڑھا خون دوڑدا پیا رڳاں دے وچ، خون علی دا ہے۔ توجہ فرما کے، سانوں گھبراوݨ دی لوڑ کوئی نہیں۔ اس ویلے وی علی دے مخالف ہن تے اڄ وی ہن پئے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ رب جیڑھی جہنم تیار کیتی نا علی دے دشمناں واسطے۔ ہاں۔ اگر سارے لوگ علی نال محبت کرن نا، رب جہنم وی تیار نہ کرے۔ میں ذمہ واری نال عرض کردا پیا، توجہ فرما۔ جیڑھی ڳل میں کرساں، اوندا پہرا ݙیساں۔ جیڑھے علی دے دشمن ہن، او سرکار دے دشمن ہن۔ جیڑھے سرکار دے دشمن ہن، او خدا دے دشمن ہن۔ توجہ فرما۔ میں نہیں آکھیا، سرکار دا فرمان ہے۔ فرمایا جے علی نال بغض رکھے، انہیں میرے نال بغض رکھے۔ جس نے میرے نال بغض رکھے، اس نے اللہ نال بغض رکھے۔ جس نے علی نال محبت رکھی ہے، انہیں میرے نال محبت رکھی ہے۔ جس نے میرے نال محبت رکھی ہے، اس نے خدا نال محبت رکھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایسے ہی۔ سبحان اللہ۔ تے جیڑھا سید نوں نہ بخشیسی، سبحان اللہ۔ تے اوندیاں نمازاں تے جنازے تے عیداں تے جمعے کی بے شک، بے شک، بے شک۔ توجہ ہے؟ حکم ہے امام دی جتی نوں جتڑی وی نہ آکھو۔ اللہ اکبر۔ توجہ فرما۔ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب، آخری جملہ ہے، میں او وضاحت کر چھوڑاں، سرکار کیا جواب ݙتا؟ یاد ہے نا ڳل؟ زمان آ کے بھل ڳئے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، فرماؤ۔ زیادہ پیسے زمان آ کے حالے چپ نہیں کرے۔ تھوڑا فرماؤ، فرماؤ۔ تہاݙی تاں بریک ہوندی ہے۔ مولوی دی بریک کیڑھی ہے؟ سبحان اللہ۔ ایہو ختم ہے۔ ڈرائیور دی بریک تاں پہلے تیرا۔ بیان پورا فرماؤ۔ اے ساری میں، اے جیڑھا حضور جواب ݙتا ہے، او سݨا کے ختم پڑھوینا۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ حضور ارشاد فرماندن صحابی رسول نوں، آ فرمیندن، جیڑھے ویلے میں ڳیاں، سبحان اللہ۔ میں ݙٹھے، انہاں ٻچیاں دے وچ کجھ ٻچے ایسے ہن جیڑھے یتیم ہن۔ ہائے، اس کا سوال۔ میں آکھیا، اگر یتیماں دے سامݨے اپݨے حسن حسین نوں چیساں، انہاں نوں اپݨا باپ یاد آ ویسی۔ ایں واسطے میں درخت دا اولا لے کے ٻیٹھا ریہاں۔ جے تائیں او یتیم ٻچے گھر نہیں ڳئے، اتنے تک میں اپݨے حسن حسین نوں نہیں چایا۔ ہائے، سبحان اللہ۔ حضور ارشاد فرماندن، سبحان اللہ۔ یتیم ٻچیاں دے سامݨے اپݨے ٻچے نوں پیار نہ کیتا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ متاں اس نوں، ٻچیاں نوں اپݨا باپ یاد آ جاوے تے آہ نکل جاوے تے یتیم دی آہ ݙیندی ہے عرش ہلا۔ توجہ فرما۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، فرمایا، اے کوشش کیتی کر، یتیم ٻچے ہوون، فرمایا، انہاں دے سر تے ہتھ رکھݨا تیرا کم ہے، جتنے وال ہتھ دے تلے آوسن، اتنے گناہ معاف ہو جاسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ہتھ آپ رکھی کھڑے، میرے ݙسݨ دی لوڑ کرے۔ بے شک جی، بے شک۔ ٹھیک۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ میرے خیال رب دی طرف ونڄݨا جو کائے نہیں۔ بے شک۔ میرے بھائی لوٹ آ۔ بے شک۔ واپس مڑ آ، بڑا دور نکل چکے ہیں توں۔ بے شک۔ آپاں دور نکل واپس جو ونڄݨا جو اللہ دی طرف ہے، اللہ دے پیارے رسول دی طرف ہے۔ کوشش کروں، اللہ رب العزت سانوں عمل دی توفیق عطا فرماوے۔ مولا میرے چند کلمے منظور فرماوے اور او جوان دی قبر نوں باغ و بہار بݨاوے۔ وما علینا الا البلاغ المبین۔ ٻچہ دو مصرعے نعت شریف تے پڑھ دے، اس بعد ختم شریف پڑھے نے۔ اے زیادہ کوڑی نہ ٻہو، ہݨے پڑھ رہے نے۔ سبحان اللہ۔